بسم الله الرحمن الرحيم كنا في عن ضوضي لو حد كسر لوتان برامج أو دشانات وحد كضوتان درسنا تي في ماذا هذا قلها وتشجع قرن كصومالية وحيك يشين شرف مقالة مقدشو مضاه دلقة جوجو شنبلوت أوبيران إس بدر سياسة ذات إيو نظام كي سياسة ضلكا أي أقوم يهم صنع وحيا به كصوب حي إس بدر وكو إمارايو وضلكو هذا يو نظام مدحوينه إيه مدحوينه كحجين لابا حزبنا أي أوتر تبعيان هذا قضبة ذي كسو بحي قضب كاسين كسو قادان دونا محو سامين أحو كو يلان كرا سياسة دالك سيدين لو وجهي محا عقبضاء هما جالان جاء أو كإيمان كرا نظام كاسي سوماليا تاريخيا محاي كسو لقانتاي مركا لقاه الله يو أندي مدى أما نظام يدا لسمها دور دها أريمها سيكوكا لوحان كوري سارينو برنامشكو قويرني حلبان عبد الرحمن عبد الشكور ورسامة سيدو كلانا عا إرقية قاركة أيها مدحوينها وقابل سن أرمها كجوابستا أباره ونفتر كودان وغان دونو حالكا وسوق أرسيي حلبان فرحاد بينو تاهينا نقا أغبشو برامشكا ودشات سلو وما سنتا ويس سلو انتا زي كدب وحاكو بلابا يا برامشكينا بوستي عدوان كسامي السي برتا دا فيسبوك ودوغا هذا الشيء سدح النظام ودلك صوماليا صومالي كان كوود waxaa tiri xukuumadda rayidka ahayd dimuqraadiyadda oo baarlamaan qaadatay kii labaad wuxuu ahaa kacaanka oo military hoggaaminayay afgambiyeen tijaabiyeen madaxweynaha ku xigeen kii saddexaadna carta markii la isugu tagay baarlamaan loo soo noqday taariikhiyan nidaamkan ma had inoo sheegi kartaa bismillaah rahim ma staa marka taariikhda ayda is sheegaysa aniga ma waxaan sheegay dawladda Soomaaliya markii xurriyadda ay qaadatay dadka Soomaalida xurriyadda ka qaateen gumeystii Ingiriiska iyo Talyaaniga ay ku midoobeen jamhuuriyadii Soomaaliya ee waqooyiga koonfurta nidaamkii lagu dhisay wuxuu ahaa nidaam baarlamaani ah dastuurkii loo codeeyay 1961 ee shacabka Soomaaliyeed oo codeeyeen oo ilaa hadda la hubaa dastuurkii loo codeeyay inuu yahay waxaa ku dhisnaa nidaamkaas baarlamaaniga ah iyadoo saas xukunka uu yahay iyo inqilaabkii 1969kii dhacay qoladii wax inqilaabto askartii ama ciidanka xogta dalka Soomaaliyeed ahaa soo noqday mashruuci la oran jiray kacaanka sayniska ku dhisan anti wadaaga ku dhisan sayniska dalka wuxuu u rogay nidaam madaxweynimo oo nidaamka waxay ka rareen parliamentary-ga ahaa 1999kii ay dastuur sameeyeen dastuurkaas ayaga waxay sheegeen in loo codeeyay laakiin nidaam hadda codkii 1969kii oo kale ahaa oo xor ahaa ولكن بينجريني ما هينا من دولة ولا تأيوها ساس مركي دعدي وحيس ما ين حزب كل جيسة يو وحيس ما ين مدحين إيه مدحين كحجين علاسيو كيمد دردت وقدام بنتي عايز نفسه ذكو قصبا هذا إنه أصلا نقض النظام كي حكومة ده أو تعال صعطه وحل سمي محمد حوال ما در لو نحليسته هي على قد جي إزاريه دلك كبعد مركي دقال دي سوحو جيستين عمر اعتقالي بالله ونحرس ايا لقلقي كيف زاريه دالكا والله سوعطو ايامي قدن بيه ايقا نفتو دو عليسك ويحملوا ايين او مدحيني او مدحكو عينكو في اسوار رمادين ان نظام كي اكو صور نوضان نحاي بردك اها او اوودة فلنت اي قيب سنتاه ايو قيب سنتاه حكومة ده اي مدحتو ايه قيب سنتاه ايكو صور نوضان بربر كيساسا لو كالتاقي كل رعاي عارتي سوامالي سوغتمت عارتكو حتى تجاوين كالعجري او دولدي والله سعت علم هدي أو مدحينها كأها أسيد كوابن أو بريف كأ نظام قبل ما تري الله نقض عمر عت أي الله قديقي الله نحر استعمار كله رئيس وزاري أصله السيا هابع حل أنت علم هدي كهر رئيس تان أصله الله مقابل مركي عديدي عبد الله يسوع إما ذنت سلبلار دولة دي سلبلار لسه وحوك كرت وحاء نظام ك رئاسة كأ هو عديد الله نحر استعمار ربي عبد الله يسوع الله نحر استعمار ربي نظام قبل ما تري كأ marka doodan waa dood soo taagnayd waligeed lehed laakiin arti markii la isugu tagay dadkii Soomaaliland isku imaadeen waa la socotaa shirka arti intaana la qabanin 6 qof ka badan Soomaali aqoonyahan la isku keenay oo qayb ka mid ah bulshada kamida maxaa Soomaali u danaa la yiri Soomaali waxa lagu noqday hadda nidaamkii parliamentary-ga ah ayaa lagu noqday oo ay dadkii ku noqdeen ilaa haddana asaga un baan ku soo dhaqmeeyney ilaa hadda la doonayo in la bedelo wixii ka horeeyay asaga un baan ku soo dhaqmeeyney Soomaali marka haddii historygeeda constitutional history wax la ilaajiyo taariikhda dastuuriga ee Soomaali marka dib u eegto halka mar loo isku dayay nidaamka madaxtinimada uu fashilmay macnaheedu ma uusan waarin laakiin nidaamkii parliamentary-ga ah uu waaray taas marka maxay daliil u tahay aniga doodayda ay tahay daliil u tahay dadka Soomaaliyeed qaab dhaqankooda
يحب نولد كودا يصير أيجا نوليهين دول النماذج وهو سنوليهين يوحى إسله نظام كبرلمانتري أيق سكون نوعه والنظام كمدحتي لماذا أو ماذا حكى لسان أو مدحتو يذا بد أنفع يسوى معلمة وح ومش أورون أي المال أورون أيتكو سو جب جبيس مقال كاسية ما حد ولد جيدة كاسة ولد جيدة كسوى مالية أيجا مركي إسكو ما ذا نحركة هاي النظام كاسية دورتين أستوى عضين دستور هان markii dambe dib isugu soo noqdeen arti isugu imaadeen conference isugu imaadeen asaga ay isugu soo noqdeen marka wixii dadka Soomaal u roon ayaga yaqaano ayagaana go'aansaday way barnaamijkeena awooda shanaad markan si academic oo tahliil ah ayaan ka dhigeynaa fadhigeynaan isu tagi madaxda madash ka dhacay Muqdisho waxaaba ka soo baxay isbeddel siyaasadeed kaliya ma ahayna doorashada xisbiyada laba laga dhigay madaxweynaha madaxweynaha ku xigeen qadiyada Soomaaliland oo naftirkeeda la yiri waa laga heshiinaya maqaamkii Muqdisho iyo doorashooyinkii waxa ku jiray nidaamka matalada isu dheelitiran ee listiga xiran muxuu yahay matalada isu dheelitiran listiga xiran waxyaalaha contradictionka isburinaya oo ku jira heshiiska shirkadda Hormuud Telecom waxay macaamiisheeda u sameysay qiimo dhimis ballaaran xirmooyinka internetka iyo kaarka ku hadalka adeega Anfac Plus xirmada cusub ee 25% waxaa laga dhigay 400 MB iyo 10 daqiiqo oo ku hadalka gudaha ah halka xirmada 0.5 kana laga dhigay 850 MB iyo 30 daqiiqo oo ku hadalka gudaha ah xirmada halka dollar waxaa laga dhigay 2 GB oo internet data ah 100 daqiiqo oo ku hadalka gudaha ah iyo 50 fariin qoraaleed $2 waxaad ku heli kartaa 5 GB oo data ah 200 oo daqiiqo oo ku hadalka gudaha ah iyo 100 fariin qoraaleed $5 waxaad ku heli kartaa 12 GB 500 oo daqiiqo oo ku hadalka gudaha ah iyo 150 fariin qoraaleed $10 waxaad ku heli kartaa 28 GB oo internet data ah 1000 daqiiqo oo ku hadalka gudaha ah 2 daqiiqo oo dibadda ah iyo 300 oo fariin qoraaleed ah ugu shubo EFC Plus kaaga xidig 724 xidig nambarka xidig lacagta 4 gees ama kaarka ku hadalka xidig 126 4 gees kadibna raac tilmaamaha nidaamka isku dheelitiran iyo single constituency oo ana ah hal deegaan doorasho ah hal deegaan doorasho macnaheedu maxa waa xisbiyada tartama adduunka ku jira nidaamkaas waliba midka la leeyahay waa hal deegaan doorasho haddana qaldanayn dadka aniga taariikhda dastuuriga ama dastuurka dirsan ahay waxaan u maleynayaa Israa'iil iyo Netherlands buu ka jira midka oo single constituency midka leeyahay halka hal deegaan doorashada inta dowladahan moodanka ah garanaya aniga waa inaan kuwa kale aqoonin laga yaabana waa jiraan macnaheedu maxaa waaye xisbiyada tartamaya dalkan hal mar laga wada codeynayo xisbigan loo codeynayo waa macnaheedu marka haday kuraasteen laba boqol shan kursi hada lagu dhaafo dadka Soomaaliyeed markii la tiro koobo kuraasasan baa loo qaybinayaa nambarkooda haday 15 milyan yihiin haday 20 milyan yihiin laba boqol shan baa loo qaybin halkaas waxaa kaaga soo baxaya nambarka dhufsanyaraha ay wadaagaan tirada oo mucadalkaas soo baxaya mucadalka markuu soo baxana asaga marka loo xisaabayaa kursi kasta inta uu noqonayo marka xisbiga wuxuu geysanayaa wuxuu publish gareynayaa marka hore dadka musharaxiinta ah waddanka dhan uga ah musharax baarlamaanka ah ka badina waxa loo codeynayaa waa xisbiga haddii xisbiga wada jir aan anaga nahay wada jir loo codeynayaa haddii ka madaxweynaha UPD ay UPD loo codeynayaa haddii ku kale uu yahay maxaan ku sheegahay xisbiga kale dalka ka jira haddii la hirgeliyo ay loo codeynayaa xisbiga loo codeynayaa marka deegaan Aweysi Cabdiraxmaan ay leeyihiin oo constituency ah oo leh deegaankaas ma jiro oo aniga aan matalaayo ma jiro dalka dhan aan matalaa single constituency taas waay kaas marka waxaa lagu talagalaa dowladaha waxaa qaata raba in cod badan xisbiya badan dalka uu yeesho because xisbi kasta tirada uu helaa loo xisaabaa markaas maxaa soo baxay xisbiya badan oo coalition dowladda ay ku dhisantaa soo baxaysa wanaageeda maxaa waay dadkii dhan waa la wada matalaya marka xisbiya badanaa baarlamaankii a ku jira xisbiyaas waxay ku qasban yihiin inay coalition ay dhistaan dhinaca kale waxaa la yidhaahdaa iska jiitanka xisbiyada ayaa bata dowladaha qaarkood Netherland iyo ku dhaqma iyo Belgium iyo Sweden iyo way ma waaraan xukuumadaha way markiiba way kala tagaan laakiin nidaamka oo hadda ay madaxdan ay soo abuufargareeyeen dhinaca kale ay leeyihiin laba xisbiyaan rabnaa iyo kuwan ma isqaadan karaan macni wax isgeli kara ma nidaamka labada xisbi inta badan
مرايكن كإنجليزي فرست باست بوست واحد لهذا وايو قف كي حزبي وقعد كبدنا قاعدنا دور شذا قاعدنا مركبته والله من دام وسجلي مين واي سيدا والربان لبو مرك إليهن لو حزبي كلي هذا الكلام اللي جاي وحكي قل دنتا كومبليت وحكي سهور جدا إزبريت كي الروح ذا وحكي سهور جدا ديمقراطية صوت وأول سهدي لو حزب أي جولستان صومالي هذا وقبيل ولي ما بقارن بالنظام أيديولوجي حتى هدي قارتو كسوقان نظام أيديولوجي وأنا أديك عن بدء ميديك إيو فلسفة سياسية مدة قالهم كل عضينا قارن حتى أنا لو حزب كوفة فلسفة هنا عجاء هذا نظام يدا الدنيا كجلا والرئاسي وبرلماني أما بغرتين ونقطة كوا كانوا فرق بدون وجينا لكن سد هذا سان كحصي حد ملاحظة إنه وحيابها أي قاتين جو أنكا ووحك دوان وحي هرب واسح لكن الدنيا كجلا لابد لبحث بيها جرتوا بريطانيا مركان تكنو كونزرفاتيفي وحاجرة ليبركي مريكا مركان تكنو وحاجرة جمهوري ديمقراطي تام عنه إذا ما أهر إنجليز كلا بحث بيه كليا كجرت مريكا ما أهر أحزاب ربنا إياه جرتة أحزابتا ووح أفورا ماش الله لها يا يقوم التلي يا هدي على إيديولوجية ده كسهر جدا هذا تقولي ستنا ووح كفورا صومها وح لا يسوافر جنكر سؤال شد وحويان يضل لبحث بالله ترتمايو دوني ده نسيدي أقول لكم طلع لكم أيو ميان ذلك كان لغوه جامن كير النظام كان هذا دولة ده دولة حد يدور تام بروبوشن ربستيش كاسك الأفندي لا اسمه لدي اسمه جليانده ومعدل حسابه اسكو حرمي نوع هاي بروبوشن ربستيش وهاي نمبر كأيش على ووترنا لا بحس بينا معنى إذا ما هاي فرست بقى سيرس بوستي كوي مادان حس بيجي عض بتاق هذا ناي مرك سيسو جليانده هذا أديك الله شعب كسم الدولة باتن مليون تريد أي نقطه وأدي حسب يا إلهي مليها ولو حسابها هذا هل مليها سنة ولو حسابها هذا شن بقول أكون هالسنة أنت النمبر كم عدلا لو رفنا أنت صار برلمان كوي على نه حتى هو رسالة كرتملة لكن ما كاتي على بحسب كل يوم سبعين يا هذا أضو أفرت صوت لبعتن مليون هل أضو طبعاً يو كسوق سد أفر مليون أضو هلي أنا لو حبا أذكر سهلينين فرستي باست بوستي ساس وين ندم كوده أنا على كنت ارتمينا الدائرة انتخابية أما مال انتخاب كنت ارتمينا كسو قادتك عضينا وسدح بقول لكم لا بقول يوحد هالشيء أديك بقول سكاشن كنا هالشيء أنا جانا وحان هلا بقول يوحان هلا بقول كنا هلا أما بقول يلا بكم بقول سدحكم بقول كي لا محسابه ولا ده هذين يا هذا قادني كرسي ولا يقان نظام كاس وآن نظام كأي فرس باست بوزد قف كي باسا قف وهو ريا باسا لي ها قف وهو ريا باسا واي كاس مركز دتك كل رقم ماهو حزبية كالواي جيراني لكن لو حزبية أنت بدو حين غوطة حزبية ووينكا ألا عود كنا عيقا قادنا يسو ماها لكن proportion representation محاواي بغول كادوا الغو ترنا ننك لو صاحبك وحزبية كو جيران ميكا لكتر تمي بغول كنو أسنها لي لكن ولا قبدي والو ترنا حزب تردي قودة لسكو درا كراسة ده برلان كالغو قيبين وحاق والا ده مركا معادلة هان وحز قلعي معها I don't think so ما لحظة إني بعد وفكرين تكنيكي لوحا سيسكوليين ما نقوم لا يعدد قبراء حتى إني أرنتان أي ويديين أسليها أنيقا إني هورتا سكون نقضاء واللو بهاية واسم له تكلابة إسب... أنيقا هادا أكسيسايز كالديمقراسيقا أما وحان تجابيني يا ديمقراطية دا إن لحير ما بقى هابا داتكو وإن ليرا هذا أرد إنتا أردي كرتو برسنتيج كلاك وإنتاس النسبة داتك إلو حيروا سيدا هادا أوي هاي شرعيقين حزبي دا هادا أوي هاي بقولكي وتدواك بقوران حتي بقولكي بس تقال لك ديقاي طبال لك ديقاي أنا قد بكون مقابل لكن وإن برسنتج أدي أعرف مركو وحالي سوا فجين كرين لا بحز بي إيو مثلاً أسول إلي تيران وليستحر ما أسكول إلي تيران اللي يريبين ما ليستحر ما سوا فجين كرتابا سل سوا فجين كرام جرت أنا أمجيدو محي كلا تاهي السيدي بي مضحض وقاتين قو أنكاسي إيو قول لقيا بعقا بضاها سي إنا إيقل لو يديا في عرفنتي لكن دولة دي باكم التاهي أستاذ عبد الرحمن ما كمين لأني حلبانا أنا هيدي أكزكتيفك وأحق أن كان قاري حلبان بار ولي ميمان أنا باربان كان كسوية ملو ذاك تيتلوين كان قدية ذا أما إكزاكتيف كابا ماذا حوينا عد نسيسة بلات فهم كاس ما بجيران با عد كالي نتلنا ويديسان جيران با أسا حلبانا أنه لما ويديني دن داد حزبية له استيك هول ريس ودار كتاوكولا أنه عدنا ويديسان ما بجيران با هاد هو عنا ويديسان مالي لحد ويه لقصوا بالله بضل حلباني حكومة دي ريت كأحايت نظام كي برلماني كأحا الرئيس الوزارة هان وإمانا مدحوين هان لدورنا يهي ولو قدالي إسخبسي كان وو بضنا ولو حلقي حكومة دي ريت كأحا إسخبسي كان الرئيس الوزارة مدحوين وصوب الله هذا وحكاليو لغا ريستي مركي برسلين شيالكا وكعان كدالكو وغبصدين مدحوين هاد الجوغة خبرت بقول ليه
رئيس الوزراء كوريا ما ضعنا قلنا صدح رئيس الوزراء أي ترم كيهورة أي سقطتين وقلقل ولي بقى أنا عادي أحيان ضلك وقلة ميسن دو أحيان أرين تاسي نظام كان مدحويني مدحوين كوريا الصومالي قلت أنت إن الدو ذا أنا جاري وحال ربع مدحينها أنا قد كم بينا كوز جرا أول سواد ويت وضل كان وذي جوني دتك مشارحين تاو ترتم أي وكلشنا كوز جرا أنا جالس يركلوا بدن وضي الله حزبي ولا أسر يبي لي لهذا ضدس أنا كه مقل أنت لح جوني ذلك أمفي عن النظام كبرلمانتيريا وحأفي عن النظام كبرسيد هرس مدعينا إنه مشي حزب جي سنة ضد أصحابه النهاية أنت لشري مدعين أننا وحرنا ذلك سيستم كيسة كونستيوشن كأنهم بدلنا ما أوصل لهن قولي إذا وزير ده مركو ديسا مقالة ده نجوني وأنا كورقة بناء وبرامينس كمقعابة يعني وح أجندة سياسية ده وقولا وزير ده كان دعيو يلي قوان كان قارينا مجرين هرس مدعينا وحد يكون رشين وانتان أمبيكو صور دعين horta nidaam dastuuri in la bedelo oo structure-ka dawladda la bedelane fundamental-ka dastuurka ka mid ah horta dastuurka aasaaskiisana saaslu baarlamaanka hata lagu bedeli karo wax kale iska daayay waxa la mid ah nidaamka federaalka anaga hadaan bilis waxa codayna ma kan oo karnaa inta baarlamaanka tagna ma dhigi karnaa nidaamka federaalka ka baxnaa united states uu noqonay waxa jira waxyaala rights-ka xuquuqda muwaadinka iyo structure-ka state-ka waxa oo baarlamaan iyo process-kiisa lagu bedeli karaa ma وحبهن وconsensus ذاتك كوريسن. أنا قد دستور كهادك ملجار كمركي الأساسين هاي قبيل والباء أنت برلمان ككل هاي لا بواتش أنت أو حلاو لفتيرو وحال ذاتك يرسوه حشة. أنا قد بروسس عن قال لي ذاتك مركز برلمان ككملجار كنوجران كمدة يعني قد تقول دسكو جري عن قال لا أول نقطة قبيل لدي الله نقطة consultation الله نقطة كونستو أسمبي لغو أنزين دستور كان شركة عرتنا شروينا لغو أنزين دستور كان. marka markii la bedelayo fundamentalka dastuurka markii la bedelayo horta wuxuu u baahan yahay process ahaan wax isaga ka soo dhacaya habeen oo aad iska bedelaysa ma waxa ku soo haray maxaa dawaa inta lagu gudbin warmurtiyadka lagu shaacinayay qodobadan isbedelka iyo jeheynta siyaasada Soomaaliya waxa kamid ahayd in hay'adaha ku shaqada leh iyo cid walba oo sharciyan ay tahay inay qayb ka qaataan loo horgeyn doono ilaa aftida duwayna Somtel Somtel isgaarsii socdaasho satellite kaligu xiray second ka go'in bay Somtel nasiisay kaalay la saaxiib Somtel wax idin haysa internet xawaare sare leh ku shubo $5 oo kaliya oo hel 6GB ku shubo $10 oo hel 13GB ku shubo $20 oo hel 28GB ku shubo $30 oo hel 40GB adigoo kaga shubanaya adeega casriga ah ee dahab sidoo kale ku raaxayso adeega muraa ku shubo $3 oo hel 1000 daqiiqo ku hadla ku shubo $5 oo hel 2000 oo daqiiqo wow kala xariir faahfaahintaas dheer yana nambarka macaamiisha ee shaashada kaaga muuqda 151 ama 152 ku raaxayso sim card ka Somtel لا أفتدوين أو هذه هذا فيري نظام كان وحكم قصوى مال لنا أكتر وهذا ما قنوا كبر هذه ما دش كم قبته لنا أكتر كوا كلا أمسا وضم عيجنا صوابيح دون أجنح ضد كي سياسيين تهاي أما أسوسيشن هذا أما كم حزبية كم الجار كهل هاي أن ترى لقمة جلين ما برلمان كفيري كم بينك وبكوش يا جبا مدعينا وحا حكسو كم بين قريما أجندة سياسة وما هين أركتي سياسة ضد كله وذا جما هين هذا مركز هاي كل الله تي أمال ده عمره أيام وسيستم كان في عيان dad fiiri waxa la yiraahdaa marka fiiri constitution ka intention ka muhiim waa qasadka qofka muxuu yahay markii constitution ama aad dejinaysaa ama aad bedelaysaa maxaa qasdiisa maxaa waxa kuu dhaliyay waxan maxaa kuu dhaliyay adiga hadda dooda keenta oo leedahay iska laalaadka ayaa lagu xalinayaa oo banaa ministerki madaxweyne iska laalaadaan horta dadka qaatay anaa horta nidaamkan waa federal dadka nidaamka federaalka presidential system ka qaatay ee nidaamka federaalka mareykanka kamid ah dadka decentralized authority ga aan federaalkan ahayn laakiin wax la yiraahdo devolution oo Kenya dariskeena kamida waxa awooda xukuumadda waxa lagu wareejiyay labada aqal lagu wareejiyay oo waa la socotaa madaxweynaha Mareykanka wasiir kasta markuu soo magacaabo ama safiir kasta markuu soo magacaabo ama taliyciid aan soo magacaabo xaqoo geeya wuxuu geeyaa sanadka laga ansixiyaa sida hadda baarlamaanka xukuumadda iyo wasaaraha looga ansixiyo wax kasta waxa laga ansixiyaa sanadka laga ansixiyaa awoodi xaqiiqii la geeyay sanadka la geeyay maxaa saas loo yeelaa markan fiiri
النجا فلسفة كدم بيسا إن هايبر سيستم وإكزيكتيف باور وقيبسية إلا سميار ربع إن عندك سو ماذا أشرع وحواي ولا بعرين check and balance إستيل ترك أوداس سياسة دوامد أنا يوم إذا مركز سو ماله كوز جرت وقف سو ماله إني أكتر وإستيل ترك قبيل كواي وإن مدحوين كليس وحوك الأردن مركي نظام كرئاسي على قد يسوي ملاحظ جعله يوم مركي حكم إمادانه إن كليجو تلدا يكسر أرورتو أو إسجيد كان إذا غبس كان إيوه على قد دوار رع برلمان أنت كقيلي رئيس وزراء أنت كاهز ذاتك ما جعل ذاتك ملاحظ بوق بوق إذا بعد ما جعله وهي جعله يقول أنك إلى إيجا جاران واتك أنت مدحوني هلا بإنه جوست إنه دجال قلب وسبن سبن قالي تاريخ ذات في رئيس الصومالية دارك سبن سبن لبنينا لقيا أنا صهش إني مدحوني لقائين دجالك يقول أنك إلى جاراي وأنا ميت كأكتي ميت دولة سومالي كلبس كده إنه لا أنا جمرك واسو تجابيني إنه مذحوين الكليس قوان مال أو كلا كلا جل واسو عرني لما تدي كتي منه وعرني وحكي ميدان بيري بانيجا أنكو قرب بوست جيجا إنه هو كلا تجاوب دال كيبا بكاس مذحوين أسا كليس قوان كجاري تاسا مرك وحيدتك سومالي إيه برا بام بفير أنا لو بروسس أنا قريب كأه سأصل أوصل قلي منه هو هكيد جبوت على سعة 2000 نانك أنا جي دولتي إسبانيا كده بحرينته دولتي الله ونحرستكم الجار كده هو جامين أي عبد الله يوسف أنقيبك إيوه هذا إلكشن كودن به ومدحينا محمد عبد الله فرماج أنت أنا كجوا جابينا لا بلا بلا ركوسيليشن كاسن هدوس نور عدين الله ونحرسته بروسس ركوسيليشن مدعين هدي هذا برايم مينستر كأين الدور شدر كان كمان على مدحينا شغنا مدحينا من نقدين هدي سدي علهين ساس در هذا الصومالي هدول مدحينا وحلا أرض معه الله وجود تلاقي لشيك أم بالانسية كي إنستوشن كان إنه جرو كي قبيل كان إنه جرو سو ما نساس أيدا كنت تلاقي شو سلا نجاتي هدا كم بدل إيش سو ما لمركو إيه حاجة بعند هاي إن هاد سو مالي كونسلتيشن يضاد على يكاد إن على جش أو بعند هاي وحل هل هبين لبها بين أما سد عفر ويكبر رمان الأول دودي كرم ما عرينا ويكوين ده لذا كان ملحوينه هذا دولة أي قاضن إيش برلمان كوجرة دولة لما يدري ويجيران أوكين يا أشكتو كم إذا بارلا ممكن وحوجين هاي ندم كده لو شخصين هاي ما هي تهاي عبسة سيدا جار كعاد وموجين هاي صار ورد أنا جم مركي أو ندم كري أستي هاي دولة دي كعان كعملتير وجامين هاي بارلا ما واجري الله ونحن نسوي حزين كل بيقدومين بارلا ما كع بارلا يسجل معنا دستور واجرو ننتهي سبتنا كدستور أنسيين واجري بارلا ما محكمة ده واجري وحلق هلا يتحسم آه إفكتيف فعالية دولة وحقبت كده أنتوا اللي إجاي تصارع دكينة صار سوقات محكمة ده سريع كينية وحيد دي دي محكمة الدستور قاعدة وحيد دي دي هشيز كي إيجارين وهورو إيرايلا وبي بي عيدا اللي يجري ومحوة ها إن لأبورو بوست برايم منيسر إن لأبورو سي وهورو مركي لأهورو حكو لابتها مكوة كحكو كيس لابتها مركو رميستو رايلا إنو نسو مدحبين النقضو أساقنا أو برايم منيسر النقضو كونستوش كي بدلين مرك وانا كان سيحيان أقول ياشا لكن محكمة سرع دي دي أو أنا محكمة دين الدستور. بوحة غبطاء يدو هذه قرصار كي محكمة دي. والله ترى صو وضبع محكمة دين مدحوينها وحافعين عليها. أنا رحت محكمة الدستور يجلسوا. أنت الدستور اللي بدلي. ألا الدستور كي والله سوق سنة يا سوما. رحت أنا محكمة دستورية مليه. والدستور كي هذيل سوق سنة كلا سعره صرت ما قبله. محكمة ده محيط هاجين متى قانا الدستور جا. محيط هاجين تدا الدستور كني فسرته. محكمة الدستور كينيا جديدة. ألا وأقول سنتاع. محكمة الدستور كينيا وحي كله جديدة محكمة السرية. ترى شدي ومدحوينها كم جلستي. لو كنت تضبطي. طبعاً أنت طبعاً يا ربا أي ديد وأنت سو ملايين الدول أنت سو جودي كبعي هرتكو أنك محكمة دستورية إنه ما لسنا محكمة ده نسران فعالية دي وحكرا سعر لدرت ملها سو قضم معها دلك مود جوجو وكلام قيها دستور كان سيدي سبع فلسفة هان دستور محاوي مركي سيمبل ضد شو ما لفهم كنا الواقع وبوليتيكال أكريمنت وهالشي سياسات أي حوجة ترى دك كوها يكون شيء يوم واي دت كان إرهالك نقدين هذا بركة دستور كإنجي كمدة أو كينا يدتك إنك على دقاقان أما إسيك على فجدان دستور كصح معها دستور محل ربا دتك إنه أسكو هيا على ربا دستور كان عن ضمات كلا هاي صدق كصنو كسيلو ما كرو لافي ما حكوا جبان هدي إنت اللي جهيو ندعم كبرسلين شيال كلا لا هذا سيد هذا دولة إقادت ورحت ويدي بعنتها إني راه دو لسكو ما جو جناي ويدي بعنتها بس أنا مدعينا وحاسوستا إسبيسي أنكو ذي جرني مركي بطلان إيو جبلان أي دورشاد الديدين أو فرماجو الأردية أما إكسنشن كيده اللي مدعيني هوري دي أنك وحان دي أني مدعينا دي شكو دودة يعني إنا لغتهي كرين مركي ما فيلا هادا أساق إنو ليها ولغتهي كرا
maamul goboleedyo waa laga soo kara ama dad siyaasiyiin laga soo kara inuu leeyahay aniga la maaha een waxa ila tahay waana ku celinaya isbeddelka dastuurka ama dastuurka in la dhameystiraho wax dhibaato ah ku jaban lama arko dastuur saas ku dhamaadana ma jiro umriyada ama zabanka ama waqtiga isteedka qaataan saas uma sahlana processka dhismihiisa anaga waxaan umad ka soo kabanaysa dagaal sokeeyo وحنا ضد إسأمينادي أكاديمتي كالسوندي إسأمينادي يعني ما مشان كبح وح كلام جيران وح ما دعينا وح لو آمن لا يوعي صاب لو آمن ولي ما ذل يوعي هدوره أنا جا وحنا دس محكمة دي سرق الدستور جاي وحنا دس جودي شري ما ذح بنان أو قرصار ما ذح بنان بري أنا حكم كإجارن جري كلا جرو بروفيشنال أرمي جرو أيضا قرن أو ما ذح بنان جرو أو كم ذح بنان سياسة كم ذح بنان وهدور الدستور كغلغل قالوا هيك كدولده صار جرمنا يا جرو ليه نهاية waxaa hadda tusaale u soo qaadanaya xukuumadda Kenya 2007 markay crisis ka dhacay step inkuu xasmi ciidanka oo siyaasiinta kale celiyo dhayno inta ma dhaafin kartaan xadkiina waxa kale oo jiray vibrant bulshareed oo waxa jiray effective ah media madax banaana jiray oo awood leh oo siyaasiinta ku shidaya tooshka oo raba inay qalqa geliyaan marka fiiri kabacay si gradual strategy waxa u dhisteen maxkamadii iyo waxa soo xoogeystay garsoorkii soo xoogeystay marka adiga si lagu aamino dalka ina khair oo dalgu aamino horta waa ina dhista hay'adii adiga ku ilaali laha ma jira ciidankii ilaali laha dastuurka iyo gobolnimada qaranka ma jira xuduudaha ma xasilayeen ma jiro maxkamadii iyo garsoorkii ma jira ku ilaali laha bari aniga la hadaa xukun la cararto meesha la aad aniga ma garanayo ma jirtaa ta kalmadan ku sheegaya to be honest with you and I'm sorry ina wana kuma ina dhaho hadda madaxweynaha hadda soo ku dhaqmo presidential la deerta as we speak hadda aan hadlayno madaxweynaha dhaqankiisa waa presidential go'aan kasta oo muhiim ah oo dalkan asaa gaara asaa lagu tagaa asaga go'aanka talada iska leh asaga hadda dawladda dal iyo dibadda ku batala ma taasaa naga qarsan hadduu madaxweynaha markii injaasaad sameynayo oo wax qabanayo hadda inuu qabtaa rabaa okay waxaan ka rabnaa madaxweynaha inuu maxkamadda dastuuriga hadhiso waxaan ka rabnaa waliba inay madax banaanta oo xaqiijiyo inay madax banaanta waxa fiiri baarlamaanka ka mid ah aniga gudiga maaliyadda la sheekaystay waxa la isku dhaafi waayay hanta dhowraha la madax banaayo halaga madax banaayo laanta fulinta hal hoos keeno hay'adda riqaabada fiiri hanta dhowrka wuxuu ka mid yahay hay'adda riqaabada oo ka mid yahay Soomaa hay'ad hanta dhowrka wuxuu ka mid yahay hay'ad riqaabiyo ka mid yahay hay'adda wax kor joogtaysu ka mid yahay shaqadiisa maxaa waay hantidii qaranka sidii reema loo isticmaalo inuu hubiyo waay adduunka dhan wuxuu hoos joogaa inta badan baarlamaanka hoos jooga waa la kari waayay executive-ka in la hoos geeyo baarlamaanka waa la kari waayay negotiation dheer ka bacdi ayaa si un xal mastuura wax lagu xalliyay annaga marka madaxdeena saan u aamino waxaa laga rabaa inay ayada la timaado wixii lagu aamini lahaa dadka soomaaliyeed waxay ku aamin lahaayeen habdhaqanka kow ka ah dadka soomaaliyeed saa ula dhaqmaysa ma u siman yihiin xuquuqda ma u siman yihiin khayraadka dalka ma u siman yihiin xilalka iyo jagooyinka ma u simaysaa ma tahay qof la aamini karo hay-adihii ma madax banaynaysaa markaas aad dhigi karaa war qofkan hala siiyo nidaamkan laakiin adoono tallaabooyinkaas qaadan haddaa dhahdo gacanta xukunka halaygu aruuriyo oo weliba hadda waagu aruursan yahay madaxweynaha khayr allah siiya si halaygu geliyo oo sharci halaygu geliyo haddaa dhahdo taas dee dadka soomaaliyeed uma sahlana in dee puntland hadda ay maqan tahay soomaaliland hore u maqnayd dowladdii hadda ay go-aano qaadanayso oo dastuurkii la bedelayo laba xisbi tartamayaan arinta somaliland si gaara madaxtooyadu waxay tiri shirka lagu yiri qodob ka mid ahaa si gaara heshiis looga gaari doonaa ilaa intee la egaa loo xayirnaan doonaa dhowr jeerna horena waa u sheegay dowladda soomaaliya waxaa jiro henry kissinger hadda kore waxaa la yidhi maxaa kuugu dhib badnaa intaa diblomaasiyadda arrimaha dibadda iyo national security advisorka ahayd wuxuu yihi inaa isku dheela tiro waxa degdega ah iyo waxa muhiimka ah wasu qaldamaanuu yihi what's urgent maxaa degdeg ah maxaa muhiim ah in hadda nidaamkeena laga dhigo presidential inuu degdeg yahay ma aaminsani xataa hadduu muhiim yahay degdeg maaha waxyaalaha priority-ga soo gelaya maaha waxyaalaha degdeg ahay soomaali baahdaan kuu sheegaa marka dagaalka shabaabka madaxweynaha ku jiraan oo dhammaystiro aan shabaabka adkaano waxyaalaha degdegka waxa waaye doorasho ka fiican tii sanadkii hore la qabtay aan qabanno aan ka doodno waxyaalaha degdega ka mid tahay oo muhiim ku ah dalkan waxyaalaha degdega waxaa ka mid ah garsoorka in la reform gareeyo oo maxkamadda dastuurka la dhiso garsoor madax banaan la dhiso waxyaalaha degdega waxaa ka mid ah in ciidan qaran oo dastuurka iyo gobolnimada qaranka ilaalka in la dhiso yaa ka hortaagan madaxa dalka ma cid ka hortaaganaa jirto waxyaalaha degdega oona muhiimka ee kuwaas waaye haddii marka soomaali intaas markay hesho ciidan qaran oo xuduudada ilaaliya oo argagixisada ka adkaada
نظام دورشو كيهور كفي عن أو كفي عن أن هلو أن ولا لها نكالا نجم مكان أن سواقا إن إمادان يقيب كسر نقدان بروسيسكا دولة ديسكا كسر نقدان مركي أن قرصار مدح بنان أن لسنو مركي سيستم كان ماليدي فاينانسي أنها جاجينو مركي أكاونتبيليتي إيس الحسابتن كقولها بارلمان كي إيها جاجان أو نظام كحزبية دا أو هنقاضو مركاس أن كهذا نظامك برلمانتري جا من أنفع مثلاً ما أنفع لكن أنت أسكون رئيس هذا إلى تما دو أنا وحكوي دين حاجة وصوتها. idealist ميا مصر realist جو حكى هذا ليس وصوماليا جوكتا وأركت قبيل واي مركز ترى هذا أنت صيادن الله تعبان يعني طلاب كل الجيلين واقع إنه ماذا في سكس. وتيدا بواقع أبى صوت في أنا يسمع مزينين بقى مرت وين أوجات صومالي دولة مركز كدنتي آمنادي على متى أيد أسكون قبتي دولة دنا لقون قبي. دولد ولا قاعد بسدي وين أوجات أوجز دولد مركي للدمينة ولا قاعد بقي ثر أيضا دولد دي لما جن قري لها وحين نقطة حلس أيضا لا قاعد بسدي مركي دولد تسير له آمنه ما لحد يتسير له آمنه دتك شيء إسكو آمنان وإن ترست محا أديك سميسي أو ترست كونفدرس بيلد ترست بيلدين أم حاسة ميس أديك وح أصلا ميسو لو آمنها دات ما لحصوا مالتها محاوي هذا وح أوجدنا وح سمالنا كتاعن هذا وح أوجدنا وح بطلنا كتاعن وكرايسس كأ ولا كير الأيام ما لحدي نظام برس إنه شيء هادو عيلة يواك حكا سويا لا ولا كير الأيام ما لحدي مثلاً ياشي لكير الأيام والوقت قاعد وارد ما هذي ورنوك هديك وردتك وقواج ولا كير الأيام لأنك كلام حكا وراكسن النظام كي خلاف كفرح بضان إسكالالات كأها لقى قد بايو محاكا وراكسن دستور كي لطم يسترايو محاكا وراكسن إن إسول اللي ترنان تليس كحيران أولي مركان أخرية أنكو أقادي إن أوناكسن يقف كعد بحيها وحزب الدورانة الشخصيات وسنكون مشغولين محاكا وناكسن أستاذ عبد الرحمن الله بده يكون لحي الطبانك يتضبي الطبانك لعجيه فرح بلن لقو قادن جري كرسي حلبان لماذا أو بسنس أهيت إن لقى قد بايو بيسون كموقن وحي وأقولنا إن لقى قد بو دورة شفي عن إن لقبت طيار كفي عن أو العكتر بدل لقو بحينين أو مدحونا دور قولة من البلد قلينين أو قعنت كليز وجرين أضيء نقامات أن لسوك عيني إنه مسكين ودنيس الرعانة ولو تلقى إنه شؤون تدقن قبيلك أو حليو أن لكين وامده أن ربناك إليه أن كوذا هذا الدورة شتي هو ركفي عن الحين نقول كرسان رب لا يمله أنا عصى سحري ما هايبا لكن وكوذا هذا لنا وأبنا هذا النظام كحزبية ماله سوق جاري وقال أنسحي أنا كونسلتيشن أما كأسوسيشن كأن الكلاس سميه وقال أنسحي النظام كحزبية قد يجي الدورة شتي هذا ولا بدله هل قد الدورة شاء الله سمعينها ليه أنت قاعدة نيسا أول سبحان الله كوجها. قارم الجاري متقعنا شركة. مرة ورياش قالوا ويدي يعني شركة مناسبة تشتغل قارم متقعنا. بشي مية وهاي. لحبروا على جيجها. أحكست أو ما لستون قرتين حبلا قبل قبل. لا جودي على سمين دورة شو. لا وح أو ملقي ملا. تلعب أي قرتين قادين مال إلى هدرتا. ما جرتوا. كلي هروح على قادي. إن دولو كور قالوا ده لو كور دي موجودة بس على قادي. ومن هنا دور الدكوفر قال بلا كبنا في صفر هذا ارتك هو كان يكبنا في ذا لقيا الله وزير كريمها جودهم كورستي وحويري سببت لو كردي وحويان إن خلافات كي يبوق دور شيء كذل كان جهة الله سمايو هل مر دور شيء وذا العضة ذل كان وجه استور مركزي مكوا فخصن تاير انت هسي انت هسولها مركي أنا جي وزير كريمها جودهم مدعينا أن ودي دينا كسان شكل فرماج ولا وضع سنة انت هسبو شيء عسق نفتيس ها دورشان قبنا يا عقفي عضان قبنا يا دورشة دارك ساس أم بكون دعوني أنا هذا مرة بين تاس أم نقضه لكن ماذا أقول شيء خرطة تلال لقى مقال لحد بلود وحلا قبتي الله مركي سوسا نشيس كحال سعد ما لستونس الشقال سعد إيه قبنا يان خرطة حبل لقى مقبل وحنا لاش شيء جون تسوسا عط أي لح بلود كذي منته وحكير أم الله ماذا إنه حنا لاش شيء دمانيس دورشة دي قبل هذا ورمدحينا وحكتو وينا عاصمة دان وساك ما كان انترفيو إيه قاعد يصير هل استعمله صامرت أويس بيهد يبوسن رزق ما مول الله سمع مقام هالله يارو أنا ده كوجر تعاون وحتى لا بلاقى ذي الحب لا معركة هل تلا بحق ذي لاقى ذي معركة أنا جا مدحينا صاحب كي وعن كلت الله دول لقي سير ربو مقام كهرت مقدشو يسوي نقانا يسوي إيه مقدشو ولا دارتو فيري مقدشو مدح ذي لا دارتو أو بلا عدن يبغى سنردن ضد كمساكين تاع شعب كا إذا كله حساب تمان أي هلان أهرت كم يمزنا مزنا عنك وأنا وايس وسهد دستور لو بدلا مجال دي إيك هذا مجال ما إلا مر لقيا مدحينا مركو سود وجيبه مرة ماله حد أنا محلق هلا كم يدك إنت لا تجو دستور على بدلا لك هلا جونا الرباني ود مجال هذا إيه لتو استراكجر إيه مقام إيه يقدومي له دورتي أما مدحينا دورتي عقيل كم وقت هذه تمشي كلام مقرن إيشك
بيا ملا كمر لان هي هدي لكن لفوكس جريلها إن مجالدان ويران دت كده عضل سيو ما أمان درم حمر كجفت دولة دوحيالهم كوا أمانة وحكم إذا أمانك حمر ديهم في عينه وهذا قرحي دي سكورت عمدي يوحي استعجل سوما ما دت كده عضل سيو عضيان سأن ماير كي ولو حسبت النور ده إنه وربيها اللي قدر يبوس النور كان يقعد ما نحله ما حد الصورة اللي بدلها النظام وحال بدلها الرئاسية اللي كينا إيوه الدول على أبوه وين لسكون رفنا ما حكى يعني ظروفها من هوست عليه تن ظروف تنظافة إيوه بيها مجال هذا اللي بنا تهاي برلمان كوا فرما يا هل كاس سبلات فهم كوما هنا دقيس of course لكن وحن كاجو تصالو سوقاتي هددت كأود لحالها يعني ما أنت إيه كوب حكران مير كود كعضي كرا وسمد عينا مجابينين يا وحيا لا توسا إكمته هاي ورماشة أسعته ملبرنو برواقامية horti inta hadii tus an arko horta hawliyo la qabanayaan arko dadkii awood la siinay shacabka arko garsoorka la madax banaanay arko inkastoo muhiim tahay haddana dawladdu waxay xog saartay dib xoreyntii oo amniga wadarkaysa soo soo hagaagayo waa fiican tahay awhe ma shaqadii kalmo loo dhaqabto ha inta loo booday dastuurka la bedelay nidaam raasi ah la keenay waxa ka horreeyay tirada badan ma la qabto waxaad ka dhawaajisay dhor jeer arintii ahayd waagii aan coalitionka ahayn waxaa subaxay sigi madaxweyne xasan sheekh oo markaas murashax ah adigu aad lahayd isu tagteen qorsho ugu ma jirin nidaamkaas aan soo wada aragtideena ugu beeriyo dhowr marad xusto noo moos sheegina kulid haduu idin sheegi lahaa ku raaci lahayd waa ka doodi lahayd ku kan bay gareen dhilay hadda do madaxweynaha hata ka soo qaad oo dastuurka bedelo oo baarlamaan ansixiyo intaas oo baarlamaankan wax ansixiyada doorasho waxa intaan dhameeyo أو extension كي فرماجو أنسحية وأنسحوا هاي وحيالك كلو بدنو أنسحية إن توبي تمادو أنسحية وحيالك بدنو برلمان كأنسحية جرو ماكو كميل جار كأمركو نهيم با أنا هورا غينا بجربه لكن هلو حنكو شيء كا كو كم بين جريان إيه لين ما دعوين تذكر ديكو دورنا هدي لو دور لها ومن تكسوه لها إنه الدستور كم بدلها أو كريها إن نام برس ليش يلا it's fine أو لوسو دور تبع لكن كم بينكم مو سجلين هذا هادو أسرع بدلو أيضا نقطة حتى إنه يبدلو doorasho soo socota kan beed waxa lagu galay nidaamki baarlamaanteeri aan soo celinayo marka waa jugjug maxaa waay meesha aad jogleyn noqonay waa weyn soo kordhay malaha maxaa isbedelay farmaajo iyo xasan sheekh isbedelkooda hadaan intaan u culaysaad wali aad sheegayso isbedelka la gaaray maxay ahayd shalay waxaad ku diidanayeen farmaajo siyaasad iyo extension iyo nidaamka dictatornimo welin sidii aad cabashadii u muujinaysaa walaal waa su'aal fiican maxaa isbedelay shirkadda beeko waa shirkadda ugu weyn ee bixisa adeega korontada Soomaaliya beeko waxa ay koronto siisaa inta badan koonfurta Soomaaliya sida Banaadir Jubaland Hirshabelle iyo koonfur galbeed beeko waxa ay siisaa adeega koronto oo dhameystiran dhammaan 17 degmada ee gobolka Banaadir iyo goobaha ugu waaweyn magaalada Muqdisho sida airport-ka Aden Cade dekedda Muqdisho iyo dhammaan safaaradaha iyo hay'adaha caalamiga ah waas bedel horta de madaxweynaha hadda commitment-igiisa dagaalka al-shabaabka ah أنا كم أوجين دولتي هراء ميسنجرين هذا كمدمنتي ومشارك هذا دجال أيو يمد هو ما فيري مدحينا وهو رب ضنوا في عن وقبتها جرو دين عارفين تقول لما يستر هاي هذا يرتان وجز وح في عن نشالي أصدق أي دولتي استراتيجي بارتنر شيء بيسوى صحيح دين دولت إنجليزكا وأجيف منتي أو دبل مسجد دي عريمة دي بدأ ميدو وحالو بيري هذا يرتان إيست أفريقيا كان شارو بيريا إنك استوى أنا عن دراسينين إجزام قرينين بنفيت كيف هذاك وحنا دي حتى بنفيت هاي ووحفي عن وإنجازات لقبتيك ميت هاي أرم إن باجو ودقال وجرائن لقفيفيو أما على شديك جيل لقفيفيو وفي عين هول بدن لقبتي لكن أنا وحنا أنا مثلا وحصل لنا وحكم يمسنا ومي مثلا محاوي وإذا جيرك دتك سوى مالي دواي حدا مركب مدحينا أو دمع إنه راو أو إذا جيرك دتك سوى مالي ومد أرم أنا قاعد كقمنا أنا مديدنا ونحن مدحينه هؤلاء هذا كلا قبوا دور شدي كان أن كلا أن كلا أن كلا قبنا دور شك في أن تيهر سيل لقبته ودك سوى ماليات أي سي وحر وبان ودك مدحين دول قبلات إنهم من بلد جري دور شك في أن تيهر كان حرينت الشباب سيوت دقال كي أن كوج عن سين سي صعور سي صعو وحصروا وحر منوع هؤلاء كلا دول دو يلا سعد سي no problem هدي هذيك عاد عاد executive كي لو ريك لو ريك كده أكو خمانيس no problem دون ما يسألك كما هيسنا مدحوينه لكن تفوينك مدحوينه رات عاد وجه سورج يدنا حكم إذا ديكتاتور الشبين وياه وقت قتل ما متسع سوسة معه ما يوح مدحوينها ثلاثة حد سو كوره أو دستور هو كأنسحينه يسح معها مدحوينه فرماجة ديكتاتور الشبين ما تكون هيست
أما ثمان فراج ده وأكيد دوين على قريه من نقص ولا عيب ده أنا عشان قريه إنه مصور يعني وحيلا سيفولين كتقول ستين وهكمل ضها إن ثلاثة أمور أقصده ما من قبل ديد وكذا تجي حكم كسكو كوابع أسرع وأنا سيفولين وهذا أتقول المامي حسن شغله كلام ديا قارك وضيعة المامي فيري أنا قبل ده فرماج ده ما من قبل ديد كتجي كتير أورتو ما من قبل هذا أساس فرايات اللي مال والبتاع ما هي ما من قبل ديد كلية وحوجلينا يا برسلين شيال فرماج مركو جوجنة درك برسلين شيال سيستم وكل أقماهي حد هذا حشق جوجنة ساس له كل أقموها يا ما لباس ملارة تجس أنا ما بدي ذا نس ليهم بقى ومدحوينها السجع هذا مركي هورن أود السجع هيستي محمد عبد الله فرماجو مدحيني هور مدحوين هذا السجع سأود هيستي تاس أيده شكي ما بلا متاس وعاد مرنو كجرا ملها لأن عصمها أنا قد ضدها نمشي كتاعي أنت لكن أود محل وقمنها كلا دوانين نن جريان ونوسو دعي ومالك وانا صني إن بضم بكوي نبا نن أدليست ذاتك ووريادين إياه وحليلها الله أن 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 وحنا قبائي ثلاثة قبائي برلمان كينا يودو دولية ما أنا ما سبب بري كرنو وحنا هذا لكن حواي مدحوينا أرين تان واقو قال دنيا هاي قابكو أمرنا وقالت برلمان فينا مدحوينا وسودجا ما تروح القمانو قابلة قبيله كقابلة individual قابلة هل بنا دنيا مصالح على توسع دستور كتسمع هدي وحنا إدات كسر ما دن ويهين consultation open قلي دات كنا كود حلان بتقولان أتك لحاجو دتك السياسيين تاعه لحاجو civil society لحاجو public awareness كي education كي جلي ضاد ورمحان نافع عن مدعوين عليه ما دو ما سيستم كبرلمانتيريا نافع عن مسدك برسدشيا كان نافع عن أنا قد دودي زهران وكم أرك حد واحد وحسد إنه سود الرواية لكن أنا جو حانو أركنا إني هي واحدة كصوماليات كالإنا هي للترن كي جاك أم بالانس كي أم التركي هذا الدستور يعني أو نقول ضعيف كان سي وقاية قعنتنا كأرورنا أول هالقفة وأرنا عني أنت أصله واحد ضدنا فلك وحرب الدستور كي النظام كبرسلين شيال كي كحجين كي اللي بده حزب يصنع وجد ضدنا إن هالكاس كحرو ونسألك الراعي أهلا وسهلا لا بد يكون يضبي طبعا كي فرماج الله ضرتي حكومة دي سئيو عبد الرحمن برتبي أتاجني قرشة أجب سنة هذا سنة إيو لا بس أنا كي يري دولة ده حساسة ولي شغاين إسا ولي قرشة لا أجب سنة عبد الرحمن محربا ذلك إنه هجاكو أو أنت هسبا مالنتي عن سياحة يشيس كجيبوتي أو سبيس كده بحالنتي قلت هي دولة كمال جارك إيه habeenki telefoonka silent mode aan galiyay oo telefoon yar oo niiclaa marka la isticmaalo jiray Nokia liraado markaan furay 199 miskool aan ku arkay dadii soo wuxuu diidana heshiiska markii aan telefoon u horeeyay qabtan wuxuu yiri murtada tahay adana shukr waa lagu dilaabiyay gaal aan la soo heshiisay ninkaas mar dambe is arki doona waxa fadhiid uu imaan doona asoo kasoo baxay nimankii xag jirka ahay oo u jiray asaa ii sheegay dabcan ninkii soo wacay inuu yahay intii yimid ma qadna la yaraawaha أسأي مذو حافدي دقيمة يري هذا الرجال أو ودينا أنا وحوي إيش هيسك فاهم اللي هين أو يري وأقل دنا بين كاس والي والي مقالة مركان كاس ووعي حد أنا وسحنه كبير الشيء كاس أنا سيح هاي ضد بدنا أركعين إنه نقصان كوها إسبهيسي كأنه سيح هاي وحالا مذا الشيء كلو إم أو يو أبتها نبكى إيه غبصدي وهبين ماشي عندنا لو ده بلد يقول لو فيستي وحي كدعي أنا دولد أنت عم كوجير ولا لو إنا وحصحه دن صومالي دن أتاجنا هدي مركان دتك حكوا جو إسبهيسي كوسيان أو أحكي صحيح أو أح إني ثلاثة وحكاسي يعني سيدي مننا عن أول هاللينا هدي ثلاثة مننتي قف سياسية أما قف سياسة دن كله كجر لوسي ويني سيدي ده بابلجا هذا ولا يقانن أيضا أمم مارسينا حق إن دستوريا سيدنا وحنكوشة معارض نمضة أيه وحسيحدو وحيكمتها هنانك دولد دستور كأن كتلة وحديدا مجران سيستم كديمقراطي هاي كمتها معارض نمو قف جديدة دام مقشو يعد كره حلو شيء داد مقشو والنظام كذي تلزع هذا نمو ملاينا مدعونا دي بسوق قبنا ودي بكو قبتاس حد بكو مقبين مربا حزبي أده جامية وأحد قدومية وده جر إن أديك كلي أتك صهرتي أو شن إلا بعطن عمود مارين كلي إيكات ماشي شيء لا تعمود ما هين ضد دورة كتيجي وأنا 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 عذابه حزبي إذا مركي دورة شجرانه اللي يقول يستا أما أي يقول يسوى يان ضد عكتها أو كذا نيستا اسك نورمال وقت سواء وسوما تكلم انا وحين اسوسيشن اي حزب مبغان حزب علي هذاك مكو دورشه قالوا واد دالني ان دورشه قلنا ان دمعني دورشه حزبيه لو كان على كو سوروبويس اسوسيشن انا
association keen dadaha ka taga dadaha ku soo biiray dadaha ka baxay markii aan joogno dadaha naga baxay hadda markay doorasho dhacan dadaha baxay dad kale waa iimaanayaan waa soo galayeen taas waxa aniga uma arkaa inay baarlamaanka isla aadi doona wax walba oo dalkan la marinayo waa qasab in golaha sharciiga sharci dejinta ay soo maraan aragtida presidentialka hadii ugu leysato ma raacaysan may baarlamaanka wadiis ma lahaba waa ku sheegay maanta dhana sharaxay dadku waa sharaxay fundamental waxyaala aasaasiga dastuurka leeyahay hadda qodobka 19aad ee dastuurka ee xaqqa muwaadinka sheegaya inaan guri loogu dhici karin baarlamaanku bedeli karo kiyaabin xaqqa muwaadinka siyaasadda xaqqa muwaadinka socodka xaqqa muwaadinka waxbarashada xaqqa uma bedeli karo structure state-ka dastuurka baarlamaanku bedeli karo structure state-ka maxaa structure state-ka mid qaab ismeedka dowladda maxkamadda nidaamka inuu federaal yahay inuu dimuqraadi yahay inuu parliamentary yahay أنا ما بليهم بأود داس برلمانتري أنا بكمل أود داس مليهم ها مليهم دبيت كده ولانا دود كده ولانا أنا بس لنا ولانا أنا كده إنه كغيب قال ولانا لكن ما بليهم بقى أنت أسوأ أنا هم مدعونا حتى هداد مرسيسته ما لم تجيزه ما عمل تجاي معه يون إنرجينا كأجلين وقتنا كأجلين تراشر إي تايمنا كأجلين أو لعق إيه نقالة إيه وقت يجود يوسف كأجلين ها وحما ما حتى ما تجاي معه إيه حتى فولي حقك فولي هذا هذا بطلان دي دنتها سومال أنا جوجين دول جوايا كان أنا مين أي بريس بدلي كران دتك سياسيين تاين إنسان أو جولين حاجة حاجة عجوك كفولة يا وحن هدي لي على البرلمان كافولي هذا البرلمان كي أنا كي بغير عشخ وهو سوى جول هذا دي ده تقرب ونريد وحو علو شيء ما برلمان ما ندك ما بهين با برلمان كده ما ندك سكتر لابو ولا دي ده ها هكو أكاد ما ندك برلمان اللي بان كتر سنقولها شعبك بارلمانك فدرالك الصومالي عبد الرحمن عبد الشكور أيها تحي نقد جاجة يحدث صوت لجي السنة ومحلل سياسي أهم معارضة سو سياسي دي دولة إن أضح كهر مريسو صوماء هاي سياسة سياسية الدولة ده كم يعني لك حكومة ده كم تيجي ها دول دولة ده وحواي بارلمانك يقولها فلنتي يقرصور كسكود الجروي يا ذا كلا سيف السيرف انتي قانون بارلمانك مجرى أنا حكومة ده كم يدمعي مدى كلام كل شيء وحيت هبة حكومة ده نفتي ده أنا قد أتكي صاحبان الله وزير دي والله هذا لنا وأسكو فرنا هاي ده صاحبنا أسود النقارنا أو ده جو نوع نفتي ده حقوق بيكوت هاي ها مدى عيني واي مدى عقد هاي قرشي كان هلا فليو ها ومدى عند هاي والوزيرك هدو أديو كل دودي كرا ودك كل دودي كرا وزيرك محان إري هدو أديو كل دودي كرا وحكاسي كرا وحكا بدلي كرا ودك كل دودي كرا سؤال شو سؤال تاسي هاي waxaad ku tiri wardiyaha iyo wasiirada dadsan wax islaamin walibaad midan ka wada wabatan waxa waaye ani waxaan wasiir waqaana oo golaha wasiir ku jiro oo executive-ki ugu sareeyay dalka ku jira ya qof siyaasi ah oo go'aanka siyaasadeed masiirka wax ku leh ina asaga kala soo doodo Soomaaha nidaamka ila bedesho ina rabto illa waxaan ku iri xisbigaada kala ma soo tashanin arintan kuma jirin kabeenkaagi dadkii alliance-ga leh kuma jirin wasiirada markuu dhisay madaxweynaha kulama jirin oo ma dhihin wasiirka xataa ma dhihin siyaasadeedu waxa waa dastuurka inaan badan meegu raaci mise uma raaciis ma dhihin wasiirkii markuu waa loo yimid waxa la yiri waa la canaantay waxa la yiri waxaan fuli siyaasadeedu waa hadduu si ka doodi karin oo si dhigi karin anil iyo mashiin ka mana dood ka dhacday oo leeyahay madaxweynaha waxaan waa saxsan yihiin ama waa qaldiin lama dhihin madaxweynaha ha ala waa masiir ummadeed waxaan wasiirka deegaan uu matalaa soomaa aweys dad uu matalaa soomaa dalka soomaaliya matalaa deegaan uu matalaa kunisitu wasiir uu matalaa ma ku soo noqdo miyir waxaan dan miyini tahay xildhibaanada inta la shiray ma yiri xildhibaanow deegaankii iyo dadkii iyo dalkii waxaan dan ma u tahay ma dhihin wariyaha waxaan fuliyaa la yiri ana marka waxaan doodayda waxay tahay war wasiirka haddiiba amarka fuli la leeyahay oo asi ka doodi karin walaal anigu ma qanci karo hadda waxa tusaale waxaa la yiri xildhibaanadiina u tageeg soo qanciya ana xildhibaanana soo u qancinaa wasiirka asaga ma soo doodini ana soo ugula doodaa ma aragtay wasiir fagaare taagan arrintan difaacaya weli haweys وين مارت؟ لا ما سارت إني ميديا كوجيراتي ما عرفت. مدعينا كلية الدفاع أسرع أقول له بقرأ أسرع كابينيت كلا حلا أسرع ضدك حلا بنا ذكر حلا أسرع سوام هذا أنت وعلى أما ما ذا حد يهرة شد كيال كده عاجري أما ها تو ما حتى مدعينا شو قبل الله صوصي هاي حتى مدعينا خير كلا بقى دي سي بروجكت مدعينا كو أقوال أنا وعند إيران مدعينا هكود دال الأرنتان هو لك لو كم يمزون إنجازات ذلك كان كسر ميسا جري أي جاب بولتك على كابي تلك هذا قشو تاني وقتك على منين إن أن وقت كله وعليه كله بيمر هوا مدحوينه هدو فرنت لين كتجي إذا ما ضغرن كوي هاي طليع إذا ما ضغرن كأملي وحكة غبطة دولة دي سكوتو رئيس الوزراء خلافه دوسن كلا دحينين
سياسة دي سو يبينا وحملنا إنه كأمانية هاي مو يعني كمان ما في حياة أنا وحبرها هذا أنت إنجازاتك واتقلتي أيضا مالك شو وحدتك كالجينة أما كالإردينة أما هذا أعلن ذاتك سو مالك سكون راعي سنين أما وكلام قنا كوا كلام كوا نجمع قنا أنكينين كوا هذا الجوجل كلا وداية واحد محاضي محا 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 ذاتك هذا الكلام صوتشان هذا حزبيين هذا ألاينسيين أنا ما هذاك عطك زيان كم ذا شو صدق معه عطك وده غي أو كتاعيران كم ذا ذاتك إسلا هالجمايين كم ذا يمو يدين تلاذن في عنتها مسحون تها مدهن حزبي سنة سو مدهن ذاتك شهادة كل جيران مدهن وحين لو كلين صدر تان كمبينك أفلا ساعة سو باكوجرة مركي لقصوا الله بتي الدورة شذا 15 مي مدحون حسن شيخ محمود حلك أوهر يوم عابوا حكم ذا حلك هذا إرجيجا قارك أيام مدحونها الرماح أباره ولي بلي بتبض المركز هيك تجنائين حلك هسي ولي ما هي ساعة مسوا وضع لس أن أنت أنا كده جوابين مدحون أكون ماسين هاي حل عذك أو ضلك حل عذك أو مرة يو أستجنا إهولو وين ويلان يو أرنتاس رنتي iga ostay inaan qabto waxa garan kartaa way soo nishan sano siyaasad iyo halgankeed iyo doorasho ay ku jiray at least inuu nasto u baahnaa laakiin madaxweynaha maadaama uu yiri qaranka loo adiga loo baahan yahay anaa xikaas ku qaado horta maanta waxaan ka xumahay abaareed waxaan ka gurmanay markaas maanta waxaan ka xumahay waxa la gurmanay maxa waa fatahad dadka Soomaaliye u dhaxayaan xaq uma leh fatahad iyo abaar markii fataad jirteen bii loo dhaamiyo markii oonkii abaar jirteen bii loo dhaamiyo xaqno ugu malaha waa jiclaalahay ergeki lamida iyo miisaankii lamida iyo waagiisa ku galnay kortaga inay majaacay abaar dhacdo kiyo kale hada dadaalkii uma jeedo horta in kiyo kale u dhaca waa jiclaalaha madaxweena aniga markaan muhiimada hawsha dhameeyay lana filayay ay soo bilaabaneysa alniinada iyo roobabka iyo daartii bii badan inay soo noqonayso madaxweena aniga u tagay xilkaasna waxa ay madaxweyn baan dhameeyay وأنا قفتي لكن كل ما سيا مدعينها وحكوض هذا لي حيل كلو أستقل مذا أما كله إن قرنك سوى على قفته وحوها حيل وحوها إن إجت وين نقضوا نك سومالي دول سومالي أنا متل عليها ما قاع إجت إن دول دول السودان أن إنفوي أما إرجع وين نقضوا أي دول السومالين إلى هذا أرين سعيدة وأنا ما قاعد دولة سومالية متلاقي عن نقطة سبيشال إنفويجا أم إرجي جارك إجد وقابل سن أرمى سود السودان أي دين واحد عايز كنا وقت بروسس لير أو إسكا وقت جد إمادون أي نقطة هسا مدعينا أنا أورنتي آدي أد وأرنتا السودان منا نسينا أي السودان تن أي هاي ندت سومالية الشين سنة أيو ما دام الدولة دي كلو درس كه إسكو ولا دعان إجد مركلي هذا كين إسكو دعان توبي إسكو دعان دولة دي كلو إجد دنو سود السودان أيوة كلا جورين وغاندا اي مركا اني سوماليا اي شينسدان ساس اي كوتيميد وانا كو مهسيه مدعينا ارنتاس لكن اني هاد ارغيغي مدعينا ان دميان او شيغي ان عباره الحقاق بلي مدخوينهم كويرو وا كو ماتسانتا هوشاس اديا اديا حلكان كلا ما ها او دمين واي مدخوينها اسكو مخرنا وا واخ كو خيرن ان ايغان اسكو مخرنا انتو مريا اد وزاره الارمات دي بدك ورقبت انا ادو مرقب ايضا هوش كو جيرسي waa inta aan ku soo gaagayna barnaamijkeena daawadeen ku maadsantihiin awooda shanaad todobaadka kan xiga inta dib ugu kulmeeno aniga iyo xilbaan Cabdiraxmaan Cabdishakur Warsame oo mowduuca dastuurka iyo nidaamka maamul ee dalku u qaadan doono falanqaynta bixinaya intaas ayaan idinkaga tageynaa assalaamu alaykum wa rahmatullahi